آواز بلند صلوات۔ بحق من کان رحم اللہ۔ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خوشنودی امام زمانہ بلند تر صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ زندہ اور سلامت رہو۔ خاندان علی و بتول تے بآواز بلند صلوات پڑھو چا۔ تساں تمام واجب القدر دا ٹر آیا اور بھائی جان دی صف ماتم، زہرا دی دعا دا اثر اپݨے دربار اچ قبول فرماوے۔ سݨا ہویا ہئی جو خان گڑھ ذاکری دی یونیورسٹی ہے، لیکن میری مجلس دا پہلا لفظ ہوندا ہے، اوندی سمجھ آوے، پوری مجلس سمجھ اچ آندی۔ او پہلا لفظ سمجھ اچ نہ آوے، ات میری پڑھائی سمجھ اچ نہیں آندی۔ او لفظ میں آکھ ڳئے، زہرا دی دعا دا اثر۔ یا تساں حاضر نہ ٻیٹھے، یا میں سمجھا نہیں سڳیا۔ چلو میں تھوڑا جیہا آسان کر ݙینا۔ حسن تے حسین دی موجودگی اچ، حسن تے حسین دی موجودگی اچ جیڑھا علی و بتول دے دل دی دھڑکن ہووے، اس دھڑکن نوں عباس آہدے۔ میں بسم اللہ کراں۔ بسم اللہ۔ میں قدر، میں بسم اللہ، لکھ دفعہ۔ میں لکھ دفعہ۔ ہاں بھائی، وجہ دعا کھڑا منگدے۔ ایہا تاں میں لفظ آکھائی، کیونکہ میری ذاکری اشارتاً زیادہ۔ میں آکھے، زہرا دی دعا دا اثر تہاݙا ٹر آیا، قبول فرماوے۔ نہیں، ایک گزارش ہور کر چھوڑاں، ہر بندے دے پڑھݨ دا انداز اپݨے، جݙے تئیں ڳل سمجھاؤ نہیں، پڑھݨ دا فائدہ کوئی نہیں۔ آمین مومن اکثر بڑی گھٹ آہدن، کیونکہ تہاݙے ذہن اچ آمین دی فضیلت دا پتہ تہاکوں کائنی۔ مجلس اچ تہاݙے کئی مطلب دی شے ہے نا، او ہکو آمین ہے۔ آمین دا لغوی معنی بݨدا ہے کئی شے منگݨا، کئی شے طلب کرݨا۔ خان گڑھ آلیو، تہاݙا 12واں امام فرمیندا ہے، جدوں مومن میرے دادے دی مجلس اچ آ ٻہندا ہے، میں مادی ہکو انتظار رکھدا ہاں، اے کجھ منگے تے میں اس نوں عطا کراں۔ ہاں، بسم اللہ تابعدار، لفظ سمجھدا، بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ مرشد، لفظ کوں سمجھݨا تہاݙا اپݨا کم ہے، اس وجہ توں کوشش کیتی کرو، آمین آکھݨا، 12ویں کولوں کجھ منگݨے۔ چلو بھائی، آسان کر ݙینے، دعا کوں تھوڑا سا رہے۔ تساں سادات غیر سادات دا ٹر آیا، بانیان دی صف ماتم، عیسیٰ نبی کوں نماز پڑھاوݨ آلا۔ ہݨ میں کیا سمجھاں جو میں ٹھیک کھڑا پڑھدے۔ خضر نبی دی نگاہ پئی ہے نا جناب مہدی دے چہرے تے، خضر نبی دی۔ تے خضر جلدی نال چہرہ مہدی توں نگاہ ہٹا کے نا اکھاں بند کر کے اتے ہتھ ݙے چھوڑے۔ نال کھڑا ہئی عیسیٰ، اوں ہتھ نپ کے آکھیا، خضر میرے پاسے ݙیکھ، میں مریم دا پتر تیرے نال کئی ڳل کرݨا چاہنا۔ ہتھ دا اشارہ کر کے آہدا، میں اکھاں کیوں کھولاں جنہاں وچ بتول دے پتر دی تصویر ہووے؟ اڄ دعا کھڑا، بسم اللہ کراں۔ جیڑھے قدردان تے سمجھدار ٻیٹھے ہو، جواناں واسطے میݙی پڑھائی ہے، میں بسم اللہ کرے۔ سلمان سوال کیتا ہئی نا، سلمان سوال کیتا ہئی مولا علی تے، مولا جݙاں تہاݙا پتر مہدی آسی، تے جئیں بندے مہدی کوں نہ ݙٹھا ہوسی، اوکوں کیویں پتہ لڳسی جو مہدی ہے؟ تے میرے مولا مسکرا کے فرمیندن، سلمان، میں حق دا امام ہو کے تیکوں آہدا پیا، جݙاں میرا مہدی آسی، توں میرے مہدی دی فوج دا ہوسیں جرنیل۔ تے جݙاں میرے مہدی دی آمد ہوسی نا، تے لوگ ہک ٻئے دا ہتھ نپ کے آکھسن، مہدی آ ڳیا۔ جݙاں توں سلمان ویکھسیں، توں لوگاں تسلی ݙے کے آکھسیں، مہدی نہیں، اے تاں علی ابن ابی طالب آ ڳیا ہے۔ ہائے ہائے، قدردان تے سمجھدار ہے۔ میں بسم اللہ کراں، بس لکھ دفعہ، لکھ دفعہ، سارے دا نوکر۔ میں سارے دا نوکر، لکھ دفعہ۔ قدر۔ علی مرتضیٰ، یا حسن مجتبیٰ، یا حسین کربلا، یا سجاد سیدا، یا باقر منتظر، یا جعفر منتظر، یا کاظم منتظر، یا شہنشاہ رضا، بابا بلندتر صلوات۔ جݙاں توں سلمان ݙیکھسیں، توں آکھسیں مہدی نہیں، علی ابن ابی طالب آ ڳیا۔ تے سلمان تیرے سامݨے جݙاں میݙا مہدی صفاں کچریندا ہویا تیرے کول گزرسی نا، تاں وت ٻاہسی منبر تے، تے توں سلمان ہی خود آکھسیں، علی ابن ابی طالب نہیں، اے تاں محمد آ ڳیا۔ ہائے ہائے، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ جݙاں منبر تے ٻاہسی، لوگ آکھسن محمد آ ڳئے۔ جݙاں مدینے دیاں ڳلیاں ٹرسی، لوگ آکھسن نہیں، حسن سخی آ ڳیا ہے۔ جݙاں حالت جدو تے آسی، لوگ آکھسن نہیں، مظلوم کرب و بلا آ ڳیا ہے۔ جݙاں حالت سجدہ چ آسی، لوگ آکھسن سید الساجدین آ ڳیا ہے۔ جݙاں علم دیاں گرہاں دی تفسیر کریسی، لوگ آکھسن باقر العلوم آ ڳیا ہے۔ جݙاں فقہ دے مسئلے تے ٻہہ ویسی، لوگ آکھسن جعفر الصادق آ ڳیا ہے۔ جݙاں حالت قیام وچ وحدانیت دا اقرار کریسی، لوگ آکھسن موسیٰ کاظم آ ڳیا ہے۔ جݙاں سخاوت دے لنگر کھول ݙیسی، لوگ آکھسن نہیں، علی رضا آ ڳیا ہے۔ جݙاں سجدہ تقوت تے ٻاہسی، لوگ آکھسن محمد تقی آ ڳیا ہے۔ جݙاں نفاست دی دنیا چ قدم رکھیسی، لوگ آکھسن علی نقی آ ڳیا ہے۔ جݙاں پردے کوں شگاف کریسی، لوگ آکھسن حسن عسکری آ ڳیا ہے۔ جݙاں زمانہ یاراں تے نگاہ کریسی، جݙاں یاراں کٹھے ہو ویسن، وت ساݙا مہدی بݨ ویسی۔ ہائے، ہائے۔ میں بسم اللہ کراں، لکھ دفعہ، لکھ دفعہ۔ یہ لکھ دفعہ۔ لکھ دفعہ، لکھ دفعہ۔ بسم اللہ مرشد، مرشد بسم اللہ۔ دعا کھڑے منگدے۔ بانیان دی صف ماتم، تساں واجب الاحترام توں ٹر آیا۔ پردہ غیبت کوں زینت بخشݨ آلا، نرگس دا بے مثل ٻچڑا قبول فرماوے۔ اے خاندان جناب تطہیر تے بآواز بلند صلوات پڑھو چے۔ ہر بندے تے واجب ہے، مجلس ہووے یا نہ ہووے، گھر اچ 24 گھنٹے ہن تیݙے کول، انہاں 24 گھنٹاں چوں 5 منٹ تنہائی چ ہوویں، ماں دے رلے ہوویں، بیٹی دے رلے ہوویں، بھیݨ دے رلے ہوویں، تیرے تے واجب ہے 5 منٹ قائم حجت دا ذکر کر۔ ہو سڳدے تیکوں ذکر نصیب نہ ہووے، تے جݙاں اوندا ذکر نصیب نہ ہووے، وت 11 معصوماں دا فرمان ہے، او بندہ جہالت دی موت مر ڳیا۔ مجلس ٻولݨا ضروری نہیں، مجلس کوں سمجھݨا ضروری ہے۔ میں بسم اللہ۔ مجلس اچ ٻولݨا ضروری نہیں، سمجھݨا ضروری۔ جیڑھا تہاݙی ٻولݨ تے شک کرے، او کم ظرف ہے۔ اے عیدگاہ کل اتھی ہائی؟ اے جگہ کل اتھائیں ہائی؟ ٻولے نے وے؟ کل کیوں نہیں آئے؟ نہیں، نہیں، مجلس تاں نہیں مقصد۔ تہانوں معصوم دی دعوت کوئی نہیں۔ ہائے ہائے، اشارہ تاں نہیں۔ زیادہ تہاکوں الجھن اچ نہ پاواں۔ علی یا انہاں دے جتنے ملنگ موالی ٻیٹھے ہو، بفرمان رسول توں مجلس دا آغاز کھڑ کردے۔ پیغمبر فرمیندے، انسان دے گناہ زمین تے آسمان دے فاصلے توں زیادہ ہووے۔ جس بندے دے گناہ زمین تے آسمان دے فاصلے توں زیادہ ہووے، زہرا دا بابا فرمیندا ہے، او بندہ خلوص نیت نال میرے بھرا علی دے فضائل تے مسکرا چھوڑے، اللہ گناہ معاف چا کرے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ، میں بسم اللہ، لکھ دفعہ، نہیں، لکھ دفعہ، میں لکھ دفعہ، جتنا میں نوکر سر ہے، نوکر تابعدار، نیاز مند، بسم اللہ کراں، جتنا میں لکھ دفعہ، میں آسان کر دے لائیں، آسان کر، مسجد نبوی، لوگاں ݙٹھا جو علی وضو ٻیٹھے کردے۔ لوگاں پہلی دفعہ علی کوں وضو کردے ݙٹھے۔ جیڑھا پاݨی علی دے چہرے توں ڈھاندا ہے، زمین تے نہیں آندا۔ پورے ذمہ واری ہے۔ جیڑھا پاݨی علی دے چہرے تے آندا ہے، زمین والے پاسے نہیں آندا۔ لوگ پیغمبر دے کول آ کے آہدن، یا رسول اللہ، سمجھ نہیں آندی، علی چہرے تے پاݨی تپیندا ہے، اڳوں زمین والے پاسے نہیں آندا، کتھ ویندا ہے؟ پیغمبر مسکرا کے فرمیندن، جھلیو، تہانوں نہیں پتا، جیڑھا پاݨی میرے بھرا دے چہرے توں ڈھاندا ہے، تبرک دے طور تے فرشتے عرشاں تے لے ویندے۔ میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ۔ اور جیڑھا پاݨی میرے بھرا دے اور جیڑھا پاݨی میݙے بھرا دے، اے نال لفظ دی تائید کیتی کرو۔ اچھا، وقت جتنا ہے، اوکوں کور کرنے۔ پہلے فقرے ترے نوٹ کرو، اسے تے میری ساری مجلس ہے، حرف آخر تک۔ چار ہستیاں ایسیاں جنہاں دے رسول چہریاں دے بوسے لئے۔ تھوڑی ساری میری پڑھائی پریشانی ہوندی ہے جو میں پڑھدا عجیب۔ میرا الٹ ہوندا ہے پڑھائی۔ تساں جے اتھی کھڑے ہو، مرحب کوں لما پا، ساݙی فرمائش تے۔ اس توں اڳے سفر کرو، اڳے، اڳے۔ حالانکہ تساں صرف اتنا سوچیا ہے، ہک بندے مسجد نبوی دے ستون نال ٻہہ کے آکھیا، علی نہ ہوتے تو میں ہلاک ہو جاتا۔ اے ڳل دا تہاکوں پتہ لڳ ڳیا، جتنے جوان ٻیٹھے ہو، بالخصوص ہک بندے آکھیا جو علی نہ ہوتے تو میں ہلاک ہو جاتا۔ حالانکہ ڳل ایݙی معرفت آلی تے ایݙی فضائل آلی کوئی نہ ہئی، جو اس آکھ چھوڑے تے کیا تھی ڳیا، ہووے ہا یا نہ ہووے ہا۔ لیکن تساں بہرکیف اپݨے ذہن کوں دوڑائے، بھئی تیݙے رشتے دار آکھا ہے علی نہ ہوتے تو میں ہلاک ہو جاتا۔ حضور دا ذہن ڳئی مسجد نبوی تک ہے۔ علامہ قلب عباس لکھنؤ دا جملہ ہے، او آہدن، بات اے سوچݨ آلی نہیں جو ہک بندے مسجد وچ ٻہہ کے آکھیا ہے علی نہ ہوتے تو میں ہلاک ہو جاتا۔ او آہدا ہے، بات اے سوچݨ آلی ہے، اگر علی نہ ہوتے تو آدم کا کیا ہوتا؟ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ڳل اے سوچ، میں بسم اللہ کراں۔ بات اے سوچݨ آلی ہے۔ قدردان تے سمجھدار ہے تساں سارے۔ بسم اللہ کراں، قدردان تے سمجھدار ہے۔ بات اے سوچݨ آلی ہے، علی نہ ہوتے۔ تساں ہک بندے کوں پکڑی کھڑے۔ بھئی، آرام نال تھوڑا سا پڑھدا جو بات دی سمجھ آوے۔ تساں تاں آہدے کھڑے وے جو جنگ وچ رسول کوں صحابی چھڈ کے بھڄ ڳئے۔ تساں رٹا لائے ہوئے۔ تاریخ ثابت کرو جو رسول کوں صحابی چھڈ کے بھڄ ونڄن۔ کہیں تاریخ وچ نہیں۔ خان گڑھ دی دھرتی تے گوندل آہدا کھڑے، کہیں تاریخ وچ نہیں جو رسول کوں صحابی چھڈ کے بھڄ ڳئے ہوئے۔ جیڑھا محمد نوں چھڈ کے بھڄ ونڄے، اصحابی نہیں، منافق ہے۔ ہائے، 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 ہائے۔ غور ہے؟ جیڑھا محمد نوں چھڈ ونڄے، میں بسم اللہ کراں، اوکوں اصحاب نہ آکھ، اے لفظ اصحاب دی توہین ہے۔ اگر اصحاب ہووے، دروازے تے آ ونڄے تے زہرا نوں اٹھ کے آکھݨا پوندا ہے، چاچا سلمان، میرا سلام ہووی۔ اور میں بسم اللہ کراں، میں قدردان پڑھدا پئے۔ اصحاب دی توہین، بسم اللہ کراں، میں بسم اللہ۔ یا علی، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ اے لفظ اصحاب دی توہین نہ کرو۔ محمد کوں چھڈݨ والا صحابی نہیں۔ میں کہ محمد کوں چھوڑݨ والا صحابی نہیں، منافق ہے۔ چار ہستیاں ایسیاں جنہاں دے رسول منہ چمے۔ ترے ہستیاں ایسیاں جیڑھیاں رسول دی زندگی چ رسول نال منبر تے ٻیٹھیاں۔ چار اصحابی ایسے جنہاں دے محمد محبت علی دی وجہ توں ہتھ چمے۔ میں مختصر کردا کردا وقت تے پہنچسوں۔ وت سݨو، چار ہستیاں ایسیاں جنہاں دے رسول چہرے چمن، پیشانیاں، منہ۔ کوئی پنجویں کسے دے ذہن اچ ہوئے، میں اطلاع ݙے چھوڑائے۔ پہلی کیڑھی ہے؟ بتول۔ نہیں، نہیں، نہیں۔ میں لفظ کوں تھوڑا جیہا آسان کر ݙے۔ خان گڑھ آلیو، اگر نماز علی ہے نا، تو بتول ہے۔ ہائے، ہائے، میں بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں، سمجھدار، میں بسم اللہ کراں۔ اگر نماز علی ہے، نیت بتول ہے۔ وقت تے پہنچدا پئے جو کوئی تقریر کوں سمیٹوں بھی۔ ݙوجھا حسن، جیندا چہرہ رسول چمے۔ تریجھا حسین۔ نہیں، ایج نہیں۔ طاہر القادری توں لے کے نجف تک علم تے ہتھ رکھ کے میں جملہ دا ضامن۔ 63 سال زندگی محمد دی، 63 سال۔ ایں 63 سال زندگی وچ محمد 72 دفعہ مسکرایا ہے۔ وت آہدا پئے 63 سال زندگی چ، علم تے ہتھ رکھ کے آہدا پئے، پوری ذمہ واری ہے، جتنے ثبوت آکھسو، طاہر القادری توں لے کے نجف تک 72 دفعہ محمد 63 سالہ زندگی چ مسکرایا ہے۔ خان گڑھ آلیو، 72 دفعہ تداں مسکرایا ہے جداں حسین جھولی چا کے ٻیٹھا ہے۔ میں بسم اللہ کراں، قدرداناں چ پڑھدا پئے، ایکوں سمجھ آ ونڄے۔ ہتھ بلند کر کے نعرہ۔ کیا حال ہے؟ بسم اللہ۔ تریجھی ہستی جیندا چہرہ چمے، حسین۔ چوتھا علی۔ علی دی پیشانی چم کے محمد مسکرا کے فرمیندن، بھری مسجد اچ آہدا پیا، تیرے چار فضائل ایسے ہن جنہاں اچ کوئی برابری نہیں کر سکدا۔ علی سر جھکا کے آہدے، نہیں مولا، تساں سردار ہو، میں تہاݙا نوکر ہاں۔ محمد فرمیندن، اے تیرا ظرف ہے۔ ہائے، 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 میں بسم اللہ کراں۔ اے تیرا ظرف ہے جو توں آہدا میں نوکر ہے۔ تیرے چار فضائل اچ کوئی تیری برابری نہیں کر سکدے۔ لوگاں کوں ݙسݨا چاہیدے محمد جو کتنی عظمت دے مالک ہن۔ علی فرمیندن، مولا کیڑھا؟ پیغمبر مسکرا کے فرمیندے، تیرا پہلا پہلا فضائل ہے، آدم توں لے کے میں محمد تک تیری ڄمݨ والی جا جیہی جا کہیں دی نہیں۔ سݨدے وے، سݨدے وے۔ ݙوجھا، تیرے سوہرے جیہا، بھاویں میرے سوہرے ڈھیر ہن، تیرے جیہا کوئی نہیں۔ تیرے پتراں جیہا، تریجھا، پتر کہیں دے نہیں۔ بے شک خدیجہ زہرا دی ماں ہے، تیری زوجہ جیہی زوجہ کہیں دی نہیں۔ خان گڑھ آلیو، اتھوں تک تاں تساں اڳے سݨیا ہویا ہے۔ اے چار فضائل۔ اڄے محمد چوتھے فضائل دی ختم نہیں کیتا، جو نانے دی جھولی چ حسین اٹھی پیا ہے۔ انج بابے دا منہ چم کے آہدے، بابا، ڳل یاد رکھیائے، میں حسین دا کجھ ایسا فضائل ہے جیڑھا تیں بابے کولوں وی افضل ہے۔ ہائے، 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 فتوے توں پہلے لفظ سمجھݨا ہے۔ میݙا فضائل کجھ ایسا ہے جیڑھا بابے کولوں افضل ہے۔ پیغمبر مسکرا کے فرمیندن، حسین کی آہدا ٻیٹھا ہے؟ آہدا، نانا، سچ آہدا پئے۔ علی فرمیندن، پتر ثابت کر۔ انج پیو دے ڳل اچ ٻاہیں پا کے آہدا ہے، بابا، میرا پہلا پہلا فضائل ہے، مینوں اے ݙسا، تیرا نانا انج ہے جیویں میرا نانا ہے؟ ہائے، ہائے، ہائے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ قدردان، قدردان ہے، قدردان۔ میں بسم اللہ، تیرا نانا، بسم اللہ، تیرا نانا انج ہے جیویں میرا نانا ہے؟ علی مسکرا کے فرمیندے، نہیں حسین، میݙا نانا تاں ایویں کوئی نہیں۔ اچھا، ݙوجھا مسکرا کے، اچھا، تاں بابا میکوں ہک ڳل دا جواب ݙے، تیرے بھرا کتنے ہن؟ بابا، تیرے بھرا کتنے ہن؟ علی فرمیندے، میݙے ترے۔ کوئی میرے بھرا جیہا ہے؟ ہائے، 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 ہائے۔ نہیں، نہیں، لفظ نہیں تیرا۔ کوئی میرے بھرا جیہا ہے؟ بابا معصوم بھی ہووے، امام بھی ہووے۔ بابا چلو اللہ دی کائنات اچ نگاہ مار، کوئی ایسا بھرا ہے جیڑھا ماں دی جھولی چ ٻہہ کے لوح دی تختی دا مطالعہ کردا ہووے؟ نہیں، میں بسم اللہ کراں، نہیں بیٹا، نہیں، کوئی نہیں۔ بابا تیری اماں کوں، تیری اماں کوں کعبے دی دیوار رستہ ݙتا ہئی؟ معظمہ کوں جد بی بی ڳئے ہن، ڳئی نہیں؟ ہاں۔ نہ، نہ، فکر تساں نہیں سمجھدے پئے۔ بی بی ڳئی نہیں، ڳئے۔ پچھو گوندل توں ڳئے کیوں آکھیا ہے؟ اے کائنات اچ پہلی مستور ہے جنھ ماء سݙݨ آلا ہک نبی ہے، ݙوجھا امام ہے۔ او ڳئی نہیں ہوندی۔ مجلس سمجھاوݨی، ڳئے۔ سرکار دی آمد ہوئی نا جھولیے بنت اسد اچ، لفظ سمجھائے۔ بی بی پیشانی چم کے آہدی ہے، کوئی ناں رکھسی ہا، میرا توں حیدر ہے۔ کوئی ناں رکھسی ہا، میرا حیدر ہے۔ تریجھے ݙینہہ ڳئے محمد، ان ہتھ تے چائے۔ پیشانی چم کے آہدا، کجھ سݨا۔ اس پہلی دفعہ اکھاں کھولیاں۔ انجیل پڑھاں، توریت پڑھاں، زبور پڑھاں، تیرا کردار پڑھاں۔ قرآن کیا ہے؟ میں ایہو آکھے، انجیل پڑھاں، توریت پڑھاں، زبور پڑھاں، تیرا کردار پڑھاں۔ چاچی دے پاسے ݙیکھ کے فرمیندے، چاچی ناں؟ بی بی آہدی ہے، میرا حیدر ہے۔ پیغمبر فرمیندے، چلو میرا اسد ہے۔ میں صرف تہاݙی ایویں دوری ݙیکھ کے نہ تھکے ٻیٹھو، نزدیک توں لڳ پئے جملے کوں۔ آ ڳئے گھر طالب، عمران دا وݙا پتر، عقیل، جعفر، حمزہ، عباس، بنت اسد، محمد، عمران، درمیان اچ حلالی تے حرامی دی پہچان۔ ختم ہو ڳئی۔ درمیان اچ حلالی تے حرامی دی پہچان۔ سرکار عمران مسکرا کے فرمیندن، عقیل دی اماں ناں کے؟ بی بی آہدی، میرا حیدر۔ پیغمبر آہدا، چاچا میرا اسد۔ اچھا، عمران آہدا، تیرا حیدر، تیرا اسد، میرا ضیغم۔ جݙاں آکھیا نا میرا ضیغم، جلدی نال مصطفیٰ ہتھ تے چایا ہے۔ انہیں لب چم کے آہدا، کمال ہو ڳیا، ماء دا حیدر، میرا اسد، بابے دا ضیغم، ماء دا حیدر، میرا اسد، بابے دا ضیغم، تیرا کے ہے؟ زمین ملی، زمین ملی، تیرا کے ہے؟ آواز قدرت آئی ہے، رکھ چا علی۔ مالک اے تے تیرا اہم ناں ہے۔ اللہ آہدا تاں پیا آہدا رکھ علی۔ مالک تیری فضیلت دے آخری درجہ دا ناں ہے۔ اللہ پیا آہدا رکھ علی۔ مالک تیری بلندیاں دے آخری مرتبے دا ناں ہے۔ اللہ پیا آہدا رکھ علی۔ کیوں؟ مثلاً میں غضنفر منبر تے کھڑا، میری مجلس وچ ݙو ہور غضنفر ہوون، وچوں بھائی جان دروازے توں سݙ مارن، غضنفر! اساں تریوے سوچ وچ پئے ڄساں، اللہ ڄاݨے کیڑھے غضنفر نوں سݙیندا ہے، کیڑھے غضنفر دی ضرورت ہے۔ اللہ پیا آہدا ایندا ناں رکھ علی، جݙاں زمانے تے کوئی آکھسی نا علی، سانوں ݙوہاں نوں پک ہوسی، یا ان سݙیندا ہے یا مین سݙیندا ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں لاکھ کرو، میں لاکھ کرو، میں لکھ دفعہ، میں لکھ دفعہ، میں لکھ دفعہ، میں لکھ دفعہ، لکھ دفعہ، میں لکھ دفعہ، لکھ دفعہ، جھولی چا کے دعا دے، لکھ دفعہ، لکھ دفعہ، لکھ دفعہ، لکھ دفعہ، لکھ دفعہ، لکھ دفعہ۔ بس، شاباش، شاباش۔ فضائل دا رخ بولو نا۔ بابا، بے شک تیری ماں کوں کعبے دی دیوار رستہ ݙتا ہئی، لیکن تیری اماں بتول کوئی نہیں۔ میں چاہندا جو تقریر کوں مکمل ہی کر ݙیوں چا۔ اچھا، چار چہریاں دا پتہ لڳے جیکوں محمد چمے۔ او ترائے کیڑھے جیڑھے رسول دی زندگی چ، رسول دے منبر تے بیٹھے، بڑی فضیلت والی ڳالھ ہے، رسول دی زندگی چ، رسول دے منبر تے۔ پہلا حسن، ݙوجھا حسین، تریجھے دی حد مکی ہے۔ خم غدیر، لفظ سݨائے، خم غدیر۔ رسول پئے فرمیندن، او میرا 1.25 لکھ اصحاب، جلدی کرو، منبر بݨاؤ، میں ہک بڑی ضروری ڳالھ کرݨی ہے۔ اے جیڑھا خم غدیر دا مقام ہے، نہ اتے جھاڑی ہے، نہ درخت ہے، کائی شے نہیں سوائے ریت دے۔ پیغمبر پیا آہدا ہے، منبر بݨاؤ۔ مسلمان ہک ٻئے دا موڈھا ہلا کے تے نبی کنوں پچھ، مسجد نبوی وچ بڑا سوہݨا منبر ہے، او چا کے لے آؤں؟ رسول آہدا نہ، مکے چوں۔ رسول آہدا مکے چوں لیاسو تاں دیر ہوسی، اعلان جلدی کرݨا، حکم بڑا سخت ہے۔ اوں آکھیا مولا وت کے کرائیں؟ رسول فرمیندن، جیڑھے اے جتنے اٹھ نہیں کھڑے 1.25 لکھ، ہر اٹھ توں پلان لہاؤ۔ پلان لہہ ڳئے۔ محمد آہدا پئے پلان تلے رکھو، رکھی ڳئے۔ رسول آہدا وت اتے رکھو۔ محمد ݙسدا ڳیا ہے، انہیں منبر بݨدا ڳیا۔ جݙاں منبر بݨ ڳیا ہے، اصحابی قریب آ کے آہدن، یا رسول اللہ، ساݙے تے ذہن اچ ہی نہ آئی، ساݙی تے سوچ اچ ہی نہ آئی، اینویں منبر بݨ سڳدا ہے۔ محمد آہدا، ایہا ڳالھ میری یاد رکھیائے، جݙاں میرے ݙسے بغیر تساں منبر نہیو بݨا سڳدے، وارث منبر کیویں بݨیسو؟ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں لکھ دفعہ، میں لکھ دفعہ، میں لکھ دفعہ، میں لکھ دفعہ۔ اچھا، بات مولا علی دی نہیں کردے، مولا دے فضائل، اے بات ہی غلط ہے، کوئی مولوی دعویٰ کرے جو میں علی دے فضائل پڑھوں۔ علی کوں یا اللہ ڄاݨدا ہے، یا صرف محمد ڄاݨدا ہے، باقی نبی نہیں۔ میں کیا آکھیا، مولا علی کوں یا اللہ ڄاݨدا ہے یا محمد ڄاݨدا ہے، باقی نبی نہیں، کیونکہ باقیاں نبیاں دی سمجھ اچ اس دے پتر نہیں آندے۔ مطلب غلام ہی سمجھ اچ نہیں۔ اچھا، ایک بات سݨو، تاریخ نویں رقم کریے۔ سائنسدان ہوا دا رخ ویکھ کے بارش ݙس سڳدے، موت نہیں۔ سائنسدان ہوا دا رخ ویکھ کے بارش ݙس سڳدے، مثلا رات انہاں ݙسیا کل بارش ہوسی، موت نہیں۔ خان گڑھ والا، جے کائنات چ سائنسدان نہ پیدا ہویا ہے، نہ ہوسی، جیڑھا ہوا ویکھ کے موت ݙس سڳدا ہوئے۔ ہک ہویا ہے، علی دے دروازے دا نوکر ہے، جیڑھا ہوا دا رخ ویکھ کے موت ݙس سڳدا ہے۔ کون ہے؟ میثم طیمار۔ ہائے، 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 نہیں، نہیں، اجے بکرا نہیں تساں سمجھا۔ میں ذمہ واری نال غضنفر گوندل آہدا پیا، شہادت علی توں بعد کوفے چوں دریائے فرات دی مݨ تے آ کے ٻیڑی تے چڑھن۔ کون؟ حجر بن اسود، ابراہیم بن مالک اشتر، سلیمان ابن صرد خزاعی۔ اے سلیمان ابن صرد کون ہے؟ مختار دا ناں سݨے وے؟ مختار کوں جیل چوں آزاد کرا کے قاتلان حسین دے خلاف لڑاوݨ والا سلیمان ابن صرد ہے۔ پریشانی ودھی ہے، پریشانی ودھی۔ سلیمان ابن صرد ہے اور میثم طیمار، جتھے مرضی علماء دے سامݨے میرے فقرے پیش کرائے۔ اے ٻیڑی تے چڑھے، ٻیڑی بھری ہوئی ہے۔ ملاح ارادہ کیتا جو ٻیڑی ٹوراں۔ اجے ٻیڑی ٹرݨ لڳی ہے یا میثم سر چایا ہے۔ میثم سر چایا تاں ہوا دا جھونکا آیا ہے۔ گزردی لہر تے میثم دی نگاہ پئی ہے۔ انہیں ہوا تے نگاہ روک کے ابراہیم بن مالک اشتر دا ہتھ نپ کے آہدا، ٻیڑی چوں لہہ آ، شام وچ معاویہ مر ڳیا ای۔ ہائے، ہائے، ہائے۔ غور کرے، 70 نویں ہے نا، 70 نویں۔ لہہ آ، شام وچ معاویہ مر ڳئے۔ اے چار لہہ آئے۔ او جیڑھے باقی ٻیڑی چ نہیں ٻیٹھے، انہاں آلے دا ہتھ نپ کے کہ وقت نوٹ کر، لمحہ نوٹ کر، دن نوٹ کر۔ اوں آکھیا، ساکوں وقت لمحے دی کیڑھی ضرورت؟ اس آکھیا، وقت لمحے دی ضرورت نہیں، میں سݨیا ہے علی آلے جھوٹ ٻولیندے نہیں۔ ڳئے، پتہ لڳا اسے وقت، اسے لمحے، اسے دن مر ڳیا۔ لوگ واپس آئے، اپݨے اپݨے گھراں چ نہیں ڳئے۔ میثم دے دروازے تے دستک ݙتی ہے، میثم ٻاہر آیا۔ انج میثم دا چہرہ ݙیکھ کے آہدے، میثم، تینوں کیویں پتہ لڳا ہے ہوا وچوں جو معاویہ مر ڳیا ہے؟ انج لوگاں دے پاسے ݙیکھ کے آہدا، کیا علی دے دروازے تے آوݨ دا مینوں اتنا فائدہ وی کوئی نہیں؟ آخری بندہ۔ اچھا، ہک ہور ہے، او حق تے ٻولے۔ کس طرح سناٹا ہے؟ کیوں ہے؟ گفتگو نویں۔ ہک ہور ہے جیڑھا حق تے ٻولے۔ کون؟ حجر بن عدی بن حاتم طائی، اصحابی علی۔ حجر بن عدی بن حاتم طائی، اصحابی علی۔ اصحابی علی۔ اس بندے دے دربار اچ ٻولیا جس بندے دے دربار اچ بدھ نوں جمعہ پڑھیندا ہئی۔ اشارہ جو سمجھ ڳئے وے، اشارہ جو سمجھ ڳئے وے۔ اس بندے دے دربار اچ ٻولیا جتھے بدھ کوں جمعہ پڑھیندا ہئی۔ میں نزدیک لڳ ڳئے۔ اے ممبر تے ٻہہ کے آہدا، حجر، میں تیری موت زندگی چ بدل سڳدا۔ اے جتنے دربار اچ ٻیٹھے نے، انہاں دے سامݨے توں صرف آکھ، علی میرا امام نہیں۔ علی کرنا چھوڑ دے، تیری موت زندگی چ بدل سڳدا۔ جد آکھاں علی کرنا چھوڑ دے، میثم، انہیں حجر بن عدی کڑیاں توں سر چایا ہے۔ ایندی اکھ اچ اکھ پا کے آہدا، اچھا، قرآن پڑھنا بند کر چھوڑیے۔ ہائے، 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 آخری بندے تک، آخری بندے تک۔ میں بسم اللہ کراں، بڑے سمجھدار ہے۔ قرآن پڑھنا بند کر چھوڑیے۔ آہدا، حجر، قتل واسطے تیار ہو۔ پوری ذمہ واری نال آہدا پیا۔ Audio, video, C D O, cassette ہو رہی ہے۔ جس کونے چ مرضی ہے گوندل دی تقریر لے جاؤ۔ کوئی بندہ عمامے والا ہووے، ٹوپی والا ہووے، کوئی ہووے، چھوٹی ستھݨ والا ہووے، وݙی والا ہووے، غلط آکھے، میرا گریبان حاضر ہے۔ میں پوری ذمہ واری نال، میری مجلس وچ تاں کوئی اختیارات ہن، میری مجلس وچ فضائل تاریخ توں ٻاہر ہووے، اٹھی پوو۔ جݙاں آکھیا نا قرآن پڑھݨا بند کر چھوڑوں، یا تاں حجر قتل واسطے تیار ہو۔ حجر آہدا تیں مارنا ہے، میں مری ونڄݨا ہے، میکوں پاݨی ݙے، میں غسل کرݨا ہے۔ یا تاں حجر پاݨی اس کولوں منگ جیکوں قرآن سمجھیندا ہے۔ جݙاں اس طعنہ ماریا نا، پاݨی اس کولوں منگ جیکوں قرآن سمجھیندا ہے۔ خان گڑھ آلو کڑیاں والے ہتھ چائے، انج بھرے دربار اچ آسمان دا نگاہ کر کے آہدا، میݙے اللہ، میکوں پاݨی چاہیدا ہے، اگر پاݨی نہ آوے، حجر دا شکوہ کوئی نہیں، لوگ آکھسن علی آلے بے وارث ہوندے ہن۔ ہائے ہائے، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں لکھ دفعہ، میں لکھ دفعہ۔ اے قدردان ہے، قدردان ہے۔ لوگ آکھسن علی آلے بے وارث ہوندے ہن۔ جتنے جوان بیٹھے وے، اڄے حجر دے ہتھ تلے نہ ہن آئے، آسمان توں پتھر ٹرین۔ غضنفر گوندل دی تحقیق دے مطابق چار دفعہ آسمان توں پتھر آئے۔ پنجویں دفعہ کوئی ہووے، میکوں اطلاع ݙے چھوڑائے۔ چارے دفعہ سبب علی ہے۔ نہیں، جݙاں میں ایہہ لفظ آہداں نا، تساں سارے پریشان ہووے دے۔ چار دفعہ پتھر آسمان توں آئن، سبب علی ہے۔ پہلی دفعہ کݙاں؟ او جݙاں ہاتھیاں تے نہیں چڑھیا، اللہ اتوں پتھر بھیجیا ہے۔ کیوں؟ علی دے گھر دی تحفظ دی خاطر۔ ہائے، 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 ہائے۔ لیٹ پہنچدے ہو، لیٹ۔ علی دے گھر دی تحفظ دی خاطر۔ ݙوجھے پتھر حجر اسود، علی دے گھر دی زینت دی خاطر۔ تریجھا پتھر حارث بن نعمان فہری، بغض علی دی وجہ توں۔ چوتھا پتھر حجر بن عدی دے وقت۔ کیوں؟ جݙاں حجر دے ہتھ تلے نہ ہن آئے، تاریخ آہدی آسمان توں پتھر ٹرے۔ جتھے حجر کھڑا ہی نا، اتھے غسل خانہ بݨنا شروع ہویا ہے۔ پردہ، جوان جتنے بیٹھے ہو، جݙاں پردہ بݨنا شروع ہویا ہے، جݙاں پردہ بݨ ڳیا ہے، وت آسمان توں ہک بدل دا ٹکڑا ٹریا ہے۔ عباس دا علم گواہ ہے، پورا دربار خشک ہے، جتھے حجر کھڑا ہے، اتھے مینہ پیا برسدا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ میں تاں پورا دربار خشک ہے، پورا دربار۔ حجر تے مینہ پیا برسدا ہے۔ 10 ٻئے بندے حجر نال قید آئے۔ انہاں بندیاں چوں خان گڑھ والے ہک بندہ اٻاہلے قدم چا کے آہدا، حجر، توں پھردا ہیں، ہتھ چا تے بد دعا کر، جیڑھا ممبر تے نہیں بیٹھا، ایکوں موت آ ونڄے۔ حجر آہدا، میں بد دعا نہیں کر سڳدا۔ اوں آکھا، کیوں؟ حجر آہدا، اگر میں بد دعا کیتی، اے جیڑھا ممبر تے بیٹھا ہے، اے مر ویسی۔ اگر اے مر ڳیا، میں قتل نہ ہوساں، جے میں قتل نہ ہوساں، علی دی محبت دا مزہ کیویں آسی؟ ہائے، ہائے، ہائے۔ میں لکھ دفعہ، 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 میں دعا مرشد، دعا۔ کون ہے؟ میں بسم اللہ کر۔ اچھا، لے، اتھاں ہی چھوڑے۔ اے جیڑھا ممبر تے نہیں بیٹھا، اگر میں بد دعا کیتی نا، اے مر ویسی۔ اگر اے مویا، میں قتل نہ ہوساں۔ تے جے میں قتل نہ ہوساں تے علی دی محبت دا مزہ کیویں آسی؟ چلو جواناں واسطے میں تھوڑا جیہا نا تقریر دا رخ بدل ݙے۔ اچھا، ہک ہور ہے، اے غور نال سݨنا ہے، او وی حق تے ٻولے ہے۔ اے پوری، اے جیڑھا ہݨ میں جملہ شروع کروں نا، جیں دا واقعہ، اے ہر بندے تے اوجب ہے میری گفتگو سݨنا۔ ایندے وچ بڑے مسئلے حل ہن۔ ہک حجر ہے، تے ݙوجھا کون ہے جیڑھا حق تے ٻولے ہے؟ اوکھے وقت وچ ٻولے ہے، سخت دور وچ ٻولے ہے۔ کون؟ ابو ذر۔ ابو ذر غفاری۔ اے ابو ذر مولا علی کوں آکھے نا، میرے تے غربت ہے۔ علی فرمایا، کتنی؟ اس آکھیا، گھر اچ شے کائی نہیں، سامݨے گلی چ بندے دا قرض ݙیݨا ہے۔ علی فرمیندے نے، پہلے گلی ٹھیک کراں یا گھر؟ اے لفظ سمجھنا، قدردان ہے۔ پہلے گلی ٹھیک کراں یا گھر؟ قدماں تے ہتھ لا کے تے گھر چھوڑ، گلی۔ علی فرمیندے نے، کیوں؟ اس آکھیا، میں تیری زیارت واسطے اتوں آوݨا ہوندا، گھر بغیر نبھ ویسی، تیری زیارت بغیر نبھدی نہیں۔ تھوڑا سارا سفر کرائے۔ اچھا، علی فرمیندے نے، ونڄ ابو ذر، شہر دے ٻاہروں کوئی پتھر نظر آوی، پیشانی تے ہتھ رکھ کے صرف اتنا آکھے، یا علی مدد۔ خان گڑھ آلے ابو ذر ٹرے، شہر دے ٻاہروں ہک پتھر نظر آیا، پیشانی تے ہتھ رکھ کے آہدے، یا علی مدد۔ آکھݨ دی دیر ہئی، ہئی پتھر، بݨ سونا ڳیا۔ جݙاں سونا بݨے، سارا چاہے جتنا قرض ہئی ادا کر چھوڑیا، ادھ بچ ڳیا، جیڑھا بس بچیا گھر نہیں لے ڳیا، اس جا تے سٹ چھوڑیا۔ انجے سٹݨ دی دیر ہئی، وت پتھر بݨ ڳئے۔ نماز مغرب دے بعد جناب امیر آ کے پچھدن، ابو ذر، غربت ٹل ڳئی ہے، حالات درست نی؟ قدماں تے ہتھ لا کے تیرے بچڑے دعائیں ݙیندن، شکر گزار ہے، ممنون ہے۔ علی فرمیندن، سارا ݙے چھوڑئی؟ نہیں مولا، ادھ بچ ڳئی۔ علی فرمیندن، جیڑھا بچ ڳئی کتھاں کیتئی؟ آہدا، مولا میں اسے جا تے سٹ آیاں۔ علی فرمیندے، تے سٹا کیوں ہے؟ کل ضرورت پئے ونڄے، غربت آ ونڄے، حالات درست نہ رہسنی، وت کے کرسیں؟ قدماں تے ہتھ لا کے آہدا، حسنین دی حیاتی ہووی، میں کوئی پہاڑ پٹݨا ہے؟ آکھݨا تے صرف اتنا ہی نہیں، یا علی مدد۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ، میں بسم اللہ کراں، میں لکھ دفعہ، میں نوکر، میں نوکر، ہر بندے دا نوکر، ہر بندے، میں بسم اللہ کراں، میں نوکر، میں نوکر، میں ہر بندے دا نوکر، نیاز مند، نیاز مند، لکھ دفعہ، لکھ دفعہ، میری مہربانی۔ بسم اللہ، ہر بندے دا نوکر، تہاݙے ماں حسنین دی کسے دا محتاج ہی نہ کرے۔ تریجھا، اے کون حق تے ٻولے ہے؟ ابو ذر۔ سناٹا ہے نا؟ سناٹے گفتگو دی سمجھ آسی۔ الف توں لے کے یے تک ہر پڑھݨ والے دی خواہش ہے۔ تساں ٻولو۔ لکھ دفعہ۔ یار، بھائی پتہ میکوں کیا آکھا ہے؟ بھائی آکھے دعا منگ ابو ذر دا صدقہ، جیڑھے مقروض ہن، قرض لون۔ اچھا چلو، قرض دی تقریر یاد آ ڳئی۔ تساں قرض آکھیا، لفظ قرض سݨو، لفظ قرض سݨو۔ علی دا ہک اصحاب ہے، جیندا ناں ہے مقداد۔ مقداد۔ اے دنیا کوں سبق ݙیندے پئے نا، وگرنہ انہاں کوں چیزاں دی ضرورت نہیں۔ مسئلہ تداں بݨدا جݙاں معصوم خود کرے، تاں سمجھ آندی۔ حالانکہ اے محتاج وضو نہ ہن۔ انہاں وضو، اے تہاݙے ساݙے کجھ منہ ویکھ کے ݙسے۔ بھئی انج کرسو تے وضو ہوسی۔ وگرنہ ساکوں کیا پتہ اے وضو کیا ہے۔ اے تہاݙی ساݙی وجہ توں انہاں کر کے وکھایا ہے۔ اے وضو ہے، اے طریقہ ہے۔ جیڑھا ساݙے یار کریسی، او ساݙا۔ نہیں، نہیں۔ اچھا، میں جتنے جوان ٻیٹھے میرے بھائی، تھوڑا سا میں معافی مانگ کے جملہ داں۔ اے شیعہ کون ہے؟ سنی کون ہے؟ اے ممبر تے بحث چلدی ہے۔ شیعہ کون ہے؟ سنی کون ہے؟ اسی آہدے جیڑھا مجلس وچ آوے شیعہ ہے، جیڑھا نہ آوے او سنی ہے۔ موازنہ ہی غلط ہے۔ پہلے سنی تساں ہو، آہدے تسی اڳلے کوں ہو۔ سنی تساں ہو، آہدے اڳلے آدمی کوں ہو۔ مثلاً سنی او ہوندا جیڑھا رسول دی ڳل منے۔ مثلاً رسول خم غدیر تے آکھیا، من کنت مولا، جس من لیا او سنی ہو ڳیا، گھر ونڄ کے عمل کیتا ہے، اڳوں شیعہ ہو ڳیا ہے۔ ہائے، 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 اڄ وی سوچ ہے، سوچ ہے جی۔ تھوڑا سارا، تھوڑا سارا وقت ہے، تھوڑا سارا وقت ہے۔ اچھا، ہک گزارش کراں چا، متاں بعد وچ آکھو بھئی ممبر توں لہندا ناہی پیا۔ میں، ہے نا، جݙاں میں تہاݙے چہرے دا رخ ݙیکھساں، میں نے اے کوئی نہیں ہوندی جو میں مصائب پڑھنا ہے، میں نے ہوندی ہے میں ممبر چھوڑنا ہے۔ اے بات تھوڑی سی غور نال میری سݨ رکھائے۔ مقداد اصحابی علی، مسجد نبوی سرکار علی مصلے تے ٻیٹھے ہن۔ اے مولا دے قریب آ کے آہدے، مولا، 2 درہم چاہیدن، 2۔ علی فرمیندن، 2؟ اوں آکھیا، 2۔ اچھا، معصوم فرمیندن، کول تاں کوئی نہیں، آ ݙیواں۔ اے لفظ نہیں سمجھا، میری بات سݨ۔ خان گڑھ آلیو، غضنفر گوندل، سادات دی کنیز دا پتر، تساں مومناں دی جتیاں دا نوکر۔ دو چیزاں حسنین دے بابے کول کوئی نہ، ہک چیز علی کول ہائی ہی پوری زندگی کوئی نہ، تے ہک چیز دا علی کول علم ہی کوئی نہیں۔ ہاں، ہاں۔ ہک چیز علی کول ساری زندگی آئی ہی نہیں، تے ہک چیز دا علی ساری زندگی علم ہوئے ہی نہیں۔ لائن نویں چھڈ کے نہیں، رخ ہی نواں ہے۔ ہک چیز ساری زندگی علی کول آئی نہیں، ہک چیز دا علم، بھاویں علم لدنی دا وارث آئی نا، علی کول کوئی نہیں۔ علی کول جیڑھی چیز نہیں آئی نہیں نا، او نفس ناں ہے۔ ہائے، ہائے، ہائے۔ یعنی علی نہ نہیں کیتی۔ تے جس چیز دا علی کول علم نہ آئی، علی کول دنیا دا علم آئی، ہک علم علی کول کوئی نہ آئی جو جنگ اچ کنڈ کر کے نس کیویں پوی۔ ہائے، ہائے، ہائے۔ اے علم حسنین دے بابے کوں کوئی نہ وے۔ غور ہے، پریشانی دور ہوئی ہے۔ میں آکھیا تقریر ذرا میری مشکل، لکھ دفعہ شاہ جی، لکھ دفعہ۔ تقریر، میں بسم اللہ کراں، میں نوکر جواناں دا، میں نوکر، لکھ دفعہ۔ فتویٰ ݙیوݨ توں پہلے، فتوے توں پہلے میری تقریر پہلے سمجھائے۔ متاں اٹھی پوو تاں درمیان وچ میری تقریر کوں ختم کر چھوڑو۔ اچھا، مقداد آہدے، مولا میکوں ݙیوو 2 درہم۔ علی فرمیندے ݙو؟ اوں آکھیا ݙو۔ سائیں فرمیندن کول کوئی نہیں، آ ݙیواں؟ نہیں، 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 نہیں۔ ایک تاریخ وچ بہت بڑا نام ہے علامہ ہاشم بحرانی، بہت بڑا نام ہے۔ جیکوں مولا علی سلام ݙتا ہے، بھئی ہاشم میرے سلام ہووے۔ ایں لکھا ہے جنگ احد دا واقعہ۔ بھئی احد جنگ وچ نا کافر علی کول لڑݨ آئے۔ تے اس تلوار ماری علی دے تلوار تے، تے اوندی تلوار ترٹ ڳئی۔ او تلوار جݙاں ترٹ ڳئی تے او گھبرا ڳیا۔ او علی دے پاسے ݙیکھ کے تے دل اچ آہدے، سخی ڳئے۔ او آکھیا، یا علی، تلوار ݙے، اپݨی ذوالفقار۔ علی فرمیندن، اے لے۔ غور کرے، غور کرے، غور کرے۔ جݙاں آکھیا نا تلوار ݙے، علی فرمیندن، اے لے۔ او تلوار چا کے آہدا، کمال ہو ڳیا۔ یا علی، تینوں پرواہ کونی، توں اپݨے دشمن نوں تلوار ݙے چھوڑی اے۔ سرکار فرمیندن، میری سخاوت تے حرف نہ کر، اگر سر منگیا علی او وی ݙے چھوڑیندا۔ ہائے، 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 لکھ دفعہ، لکھ دفعہ۔ میری سخاوت تے حرف نہ آوے۔ میں بسم اللہ، میری سخاوت تے حرف نہ آوے۔ بسم اللہ، لکھ دفعہ، لکھ دفعہ۔ آہدا میکوں 2 درہم، بسم اللہ، میکوں 2 درہم چاہیدے۔ علی فرمیندن، آ ݙیواں۔ مقداد آہدا ہے، میں مولا دے پیچھے ٹر پئے۔ مسجد نبوی دے ٻاہروں ونڄ کے نا 15 قدماں تے علی پیر دی ٹھوکر ماری، زمین اچوں ہک تھیلی ٻاہر آئی۔ اوں تھیلی چائی تے بھری ہوئی۔ مولا میکوں ݙتے ݙو، میں ݙیہدا رہیاں۔ جݙاں ݙو ݙتے نا تے مسکرا کے فرمائے، ݙو ہی منگیا نہیں نا؟ مقداد آہدا، میں ݙٹھی ہے بھری ہوئی ہے۔ میں کہا، بھری ہوئی جے مولا ݙے چھوڑ۔ مقداد کوں ذاکر مزاج ہے۔ ہاں، غور ہے۔ ہاں، غور ہے۔ میں بسم اللہ کراں۔ ہاں، سادے مزاج والا بندہ ہے نا مقداد۔ مومن جتنے ٻیٹھے غور کرے۔ اوں آکھا، مولا فرمایا، ݙو ہی منگیا نہیں نا؟ آکھا، مولا ݙو ہی منگے نا۔ تے میں تھیلی ݙیہدا رہیاں، میں وچ وچ آہدا رہیاں، میں کدی ہور منگ لیواں نے۔ آہدا، مولا ݙو ہی منگے۔ علی فرمیندن، اچھا، اے ݙو لے۔ مقداد آہدا، ہݨ میں منگدا بھی نہیں۔ تے مولا تھیلی رکھی تلے، اتے پاوݨی شروع کیتی مٹی۔ میں ݙیہدا رہیاں، اتھے پئے رکھدے۔ آ اتھائیں۔ میں نشان چا لائے ٹردی جھا تے۔ بھئی، اتھائیں مولا رکھی۔ میں آ ڳیا مسجد وچ، مولا دے رلے میں نماز پڑھی ہے۔ میں ذرا جلدی سلام پڑھ کے تے اٹھی پیا۔ میں آکھیا، مولا، میں ونڄݨا گھر۔ علی مسکرا کے فرمیندن، ویݨا گھر ہی ہے۔ ہائے، ہائے، ونڄݨا گھر ہی ہے۔ بسم اللہ کرا۔ ہاں مولا، میں گھر ونڄݨا۔ اچھا، علی فرمیندن، جلدی آویں۔ مقداد آہدا، میں گھر ڳیا، گھر توں ہٹ کے میں اسے جا تے آیا، او جتھے مولا رکھی ہے۔ میں زمین کوں ایویں پھولݨا شروع کیتے، میں تلواں پاسا اتے کر چھوڑے، تھیلی کوئی نہ۔ میں کپڑے صاف کر کے نا مسجد وچ ڳیا، میں کنڈ پچھوں ڳیا۔ جݙاں میں کنڈ پچھوں ڳیا نا، حسنین دا بابا سڄا ہتھ ودھا کے آہدا، نیوں لدھی؟ میں نوکر جو، میں نوکر جو، میں نوکر جو۔ میں نوکر، میں آساں میں بھائی تیری ڳل تے۔ دل کھول کے، اچا بول کے، ݙوہیں ہتھ بلند کر کے، نعرہ۔ آساں میں بھائی تیری ڳل تے، آساں میں تیری ڳل تے، ختم ہے، تیری ڳل توں لینا ہے، اتھائیں آسوں۔ دعا جو منگی، بس دعا دا ویکھ، مولا دعا دا طریقہ کے ݙسے، میں اتھائیں آندا پئے۔ مولا آہدے، نیوں لدھی؟ اوں آکھیا، مولا نا، کائنی لدھی۔ جملے، مولا نہیں لدھی۔ اچھا، علی فرمیندن، تلاش کتھوں کیتی ہے؟ مولا تراب وچوں۔ بندے آکھیا ہے، علی وی سوچیا ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، تہاݙی اپݨی مرضی ہے، آپ میرا دل ہائی جو کہیں شے جوڑا اچا۔ پھر آکھیا نا، میں ابو ذر، لوگ بھڄ پئے، قدماں تے ہتھ لا کے آہدن، اصحابی محمد؟ آہدا، ہاں، میں محمد دا اصحاب۔ آہدن، ابو ذر، کوئی ایسی ڳل کر جیڑھا ہر نماز توں بعد واجب سمجھیندے ہوئے بتول دا بابا روزانہ آہدا ہووے۔ ابو ذر آہدا، میں نے لمحہ یاد نہیں جیڑھا زہرا دے بابے نہ آکھا ہووے۔ ہر نماز توں بعد مسجد نبوی دے منبر تے ٻہہ کے بتول دا بابا ہکا ڳل آہدا، او میرے قریبی رشتہ دار اصحابہ، سارے یاد رکھیا ہے، میں محمد پیا آہداں، علی حق ہے، جیڑھا نہ منے او کافر ہے۔ میں بس، اور بس، بھائی دی انتظار ہے۔ میں بہت زیادہ پڑھ ڳئے۔ کوئی بھائی دا حکم ہئی جو بھائی تھوڑا سارا دور آئے۔ مولا انہاں دی خضر دی حیاتی فرماوے۔ تساں جتنے ٻیٹھے ہو، دھی رسول دی، تہانوں کسے دا محتاج نہ کرے۔ جوان بزرگ جتنے ٻیٹھے، کربلا دی دھرتی تے چار سر ایسے ہن جیڑھے بدن نالوں اوکھے جدا ہوئے۔ سمجھدار تے قدردان ہے وے۔ 11 محرم کوں چار سر، ہک واحد سر حسین دا ہے، جیڑھا 10 سر نالوں، تن نالوں جدا ہویا ہے، وگرنہ ہر سر زمین تے آیا ہے۔ او جوانو،